भाई कुरानी भाई कुरानी भाई कुरानी भाई कुरानी भाई कुरानी قرآن قرآن يا بي يا مصري لا تعرف هذا الظالم واحد قرآن واحد وين هذا قرآن هذا ظالم هذا قرآن قراءته يا بي انا واحد والنبي محمد انا واحد يا محمد وين كذلك اكيد انا كذلك وين قراءة نعوذ بالله الله माफ करे इंसान है जानवर है هذه واحد هذا قرآن واحد